فاتصلت علي امرأة قالت لي من سن 25 والخطاب يخطبوا فيا، والآن راني فايتة 35 سنة. قلت لها وعلاش ما تزوجتيش؟ قالت لي بابا مات. مليح، وين المشكلة؟ خويا الكبير. واش يقول خوك الكبير؟ يقول لها لازم يجي الشريف يتزوجك، حنا شرفاء ولازم يتزوجك الشريف. قعدي هاكي قاعدة. تعرف معناتها الشريف؟ ما معناتها؟ كيفاش؟ ينتهي نسبه إلى رسول الله، وهذا لا لا، وهذا لا لا، وهذا لا لا، 100 واحد لا لا. هي قاعدة في البيت، قالت لي الآن صرت عانس، واش ندير؟ نخرج للشارع ما يصلحش، نبقى راح صغري، يعني في الدار راح صغري. ولا زال يصمم أنه إذا لم يأتي الشريف لا تتزوج. شفت كي تحكمنا الجاهلية وين نوصلوا؟ الرسول قال انظروا في دينه وانظروا في خلقه. ولكن.